सूरत रूम मौकी सूरत तरतीब द सूरतों के डेढ़शम नंबर दे और नज़ूल के 84 नंबर दे। अलिफ लाम मीम अल्लाह पोएगी बमानद दे और औलिबत रूम कमजोरी कड़ेशी और रुमियान मुकाबला द फारस वालों फी अदनल अरब बनिज़दे इज़्मका द अरब होता वहुम औदा रुमियान मिन बाद ग़लबिहिम फज़द मालूबियतना सयालिमु ज़र्द च ज़ोरावर बशी फी बिज़अ सिनीन पे औसो कलुनु के लिल्लाहिल अम्र मिन क़ब्लु व मिन बादु लिल्लाहि खास द अल्लाह पे इख्तियार की इख्तियार द ग़लबी अल्लाह लरदे लिल्लाहिल अम्रु मिन क़ब्लु व मिन बादु खास अल्लाह लर इख्तियार द ग़लबे मिन क़ब्लु मख़्के द मालूबियत द दईना व मिन बादु औपस द मालूबियतना व यौमइज़िन औपरज़ द ग़लबे यफ़रहुल मुमिनून खुशाल बची मोमिनान बिनस्रिल्लाह द अल्लाह पे मदद सरा यंसुरु मन यशाओ इमदाद की अल्लाह चल रे चवाशी वहुवल अज़ीज़ु द अल्लाह ज़ोरावर दे अर्रहीम और मेहरबान ज़ात दे वादल्लाह अल्लाह वादा करे द दैसर वादा ला युखलिफुल्लाहु वादो खिलाफ न कई अल्लाह दखले वादे वलाकिन अक्सर अन्नासी लेकिन ज़्यादा खल्क़ुना ला यालमून अगई न पोईगी पदीन यालमूना पोईगी अगई ज़ाहिरम मिनल हयातिद दुनिया पसरसरी पायदो द दुनिया बांधे यालमूना बेजनिदा काफिरान ज़ाहिरम मिनल हयातिद दुनिया अगा ज़ाहिरी पायदे द दुनिया सरसरी वहुम अनिल आखिरति हुम गाफिलून और हाल दादे द आखिरत ना बिल्कुल ना खबर दी अवलम यतफक्करू आया दाखलक सोच न कई ई अनफुसिहिम पबारद ख़पल नफ्सुनु के मा खलक़ल्लाहु समावाति वल अर्दा चिन्नदी पैदा करी अल्लाह आसमान और ज़मका वमा बैनहुमा गसे चिपमियज़दी के इल्ला बिल हक़ मगर द पारा दख़कार कोल दाग व अजल मुसम्मा और द पारा द नेठे मुकर्रर व बि अजल मुसम्मा व इन्न कसीरम मिनन नास यकीनन ढेर द खल्क़ुना बिलिक़ाइ रब्बिहिम प मुलाक़ात द ख़पल रब ला काफ़िरून खामखा इनकार कई अवलम यसीरू फिल अर्दि आया नुगरी दा खलक पज़मका अवलम यसीरू आया नुगरी दई फिल अर्दि पज़मका फयनज़ुरू च उगुरी कई बसरंगे कानश आक़िबतुल लज़ीना आखिरी अंजाम दा गचा मिन क़ब्लिहिम चमख के ददैनो कानू हुआ गई अशद सख्त मिनहुम ददैना कुव्वतन पताकतुनु के द बदन ताकतुना कानू हुआ गई अशद ढेर सख्त मिनहुम ददी मौजूदना कुव्वतन पताकतुनु द बदनुनु के व असारुल अर्दा और पछलवल दस्मक के व मरूहा और दई आबादाई कड़वे अक्सर डेरा मिम्मा दागना अमरुआ चिकम दे मौजूदा आबादी कड़ेदा वजाअतुहुम रुसुलुहुम रागल उदय तरसुलान बिल बैनात तख्कार दलीलनो वलाकिन कज़्ज़बू दई दागई तकज़ीब को फमा कान अल्लाहु बस नदे अल्लाह लियज़लिमहुम या नो अल्लाह जवाज़ाब करे दई बगैर द गुनाना वलाकिन कानू अनफुसहुम यज़लिमून लेकिन उदा खलक चिपकलो जानुनो बांधे जुल्म को शर्क को जुल्म को माना गुनाहों सरा नबुवत ने इनकार सुम्मा कान आक़िबत अल्लज़ीना असाउ सुआ नुब्याश आखिरी अंजाम द आगा कसानो कि आमाल बद करियो अंजाम बद शो अन कज़्ज़बू बिआयातिल्लाह
د دیو جنا چې د انکار کو د الله د آیاتونو نا وکانو بها یستهزئون او ادای چې د الله آیاتونو پورې ټوکې کولې. الله یبدأ الخلق الله اول کوي پیدائش د مخلوق ثم یعیدو نو بیا به دوباره هم کوي ثم الیه ترجعون بیا خاص الله تبا وګرځول شي. ويوم تقوم الساعه او کلا چې ادریږي قیامت یبلس المجرمون نو نا امید بشي مجرمان د هر خیر نه. ولم یکن لهم من شرکائهم او نبیدی لرا د شریکانو د دینا شفاء اسوک شفارسیان وقانو او شبدی بشرکائهم د شریکانو خبلونا کافرین انکار کون کی. ویوما فاغرز باندے تکونو ساتو قائم بشی قیامت یوم ایذن پدارز یتفرقون داخل اقبتس نسکڑیشی یتفرقون جدا جدا بشی. فاما الذین نبصرا کسان آمنو چراوڑے دے ایمان وعملوا الصالحات ومالکڑی دی نیک فهم فی روضتن دی بی باغن آشنا باغچو د جنت کے یحبرون خوشال بشی یحبرون پسر بے تاجنہ کے خودشی. واما الذین ورا کسان کفرو چه کفر کړه دے وکذبوا بآیاتنا او تکذیب کړه دے زمونږ د آیاتونو ولقاء الاخرت او نسبت د درو کړه آخرت تا فاولئک بالعذاب محضرون دغه کسان به غذاب کې حاضر کړي شي. فسبحان الله پاکواله بیان کیدا الله پاکواله بیانول حين تمسونا کلا چتا سو ما خام کوي وحين تذبحون او کلا چتا سو سحر کوي. ولو الحمد خاص الله لرا صفاتنا د خدای توب دی په سماوات برا والارض اوقتا واشی یوا حين تظهرون او کلا چتا سو مازیګر کوي او کلا جتا سو ماسبخین کوي. یخرج الحی وباسی الله ژوندې من المیت دمړینا ویخرج المیت او وباسی الله مړې من الحی د ژوندینا ویحیی الارض بعد موتها او ژوندای کوي الله زمکا پس د بنجر توبنا وکذالک تخرجون دا سبتا سوم ویسل شید قبرنا. ومن آیاتی بعض دا اللہ دا قدرت دنخون دادی ان خلقکم من تراب چستاسو پیدائش شروع کڑے دے دخارنا ثم اذا انتم بشر تنتشرون بیا شیطاسو انسانان پچ پزمک خوری گئی. ومن آیاتی بعض دا اللہ دا قدرت دنخون دادی ان خلق لکم من انفسکم ازواجا چې پیدا کړی دي ستاسو د پایدې د پارا ستاسو د نفسونو نه جوړې لتسكنوا الیها چې آرام حاصل کړئ غي سرا وجعل بینکم موده او ګرځولې دي الله په میان ستاسو کې موده معنا محبت میلان د زړه ورحمه او اثر د محبت چې بچی دي یا ورحمه معنا مهرباني بیوبل. ان فی ذالک یقینا پدی نظام کې لآیات ډیر دلیلونه دي د پاره قوم یتفکرون چې فکر کوي. ومن آیاتی بعد دا الله د قدرت دنو خنا خلق السماوات جوړخ د اسمان والارض او د زمکو دے واختلاف السنتکم او جداواله د جب استاسو دے والوانکم او د رنگونو استاسو دے. ان فی ذالک یقینا بده نظام کې نخدا الله د قدرت دی للعالمین د پارا د مخلوق علم والو د پارا للعالمین. ومن آیاتی بعد دا اللہ دا قدرت دنخنا منامکم باللیل خوب راولی پتا سودش بے
والنهار او پورته کېدل د ورځې وابتغاؤکم من فضله چې ولټوي تاسو فضل د الله ان فی ذلک یقینا بده کې دلائل د پاردا قوم یسمعون چې د الله حکم ناوري معنی قرآن ومن آیاتی بعد دا اللہ دا قدرت دنو خنا یریکم البرکا خیتاسو تاپلک دا عبرخنا خوفا و طمع دا پارا دا یر دا باغبان و طمع او دا پارا دا تمع دا قربا وینزلو اور وری اللہ من السماء دا برنا ما انعبا فیوقی بیل اردا نشنکی باغ ازمکا بعد موتی آپس دو چوانینا ان فی ذالکا یقیناً بدے کے خامخا نخد اللہ دا قدرت تی دا پاردا قوم چغی عقل نکارلی بعد دا اللہ دا قدرت دا نخون دادی انتقوم السماء والارض قدر دل دا آسمان اولار دے آسمان بعد دا اللہ دا قدرت دا نخون ان تقوم السماء قدر دل دا آسمان والارض او دزمکو بیامری پفلکم ثم اذا داکم دعوتا بیا کلا چراو غاڑی تاسو لرا اللہ پرا غفتلو سرا من الارض دنیز دزمکنا نزدینا اذا انتم ناگان تاسو تخرجون راو بزید دینا رابار کی گئی ولو خاص دا اللہ بقبض کی من فی السماوات والارض آس چبر دی آغس چخکتا کل اللہ قانتون طول اللہ تا منقاد دی یا کل اللہ طول قانتون دا اللہ دا حکم تابی دی وهو الذی خاص اللہ آغازات دے یبدأ الخلقہ اول پیدا کول د مخلوق کئی ثم یعیدہ بیا بے دوبارہ ہم پیدا کئی وہو احون علی او دا دوڑ کار پالا ڈیر آسان دی ولی ولو المثل الاعلی خاص اللہ لرا صفت دے اچت ولو المثل الاعلی او خاص اللہ لرا شان دے اچت مثل الاعلی فی السماوات برا والارض اوقتا وهو العزیز دا اللہ زورور دے الحکیم و حکمت والا باچا دے دا اللہ زورور او حکمت والا باچا دے